السلام عليڪم يا علي مدد، ڇا حال آ ڀائيجان؟ خير خير آ صفا ٽاٽ، اميد ڪيان ٿو خوش ئي هوندو. ها خوش آهون. صديق ۽ مان هلي وڃون ٿا پيا. صديق ڀاء ڪاڏي ٿا هلو؟ لوڪيشن ڏسڻ سائين. لوڪيشن ڇا جي لوڪيشن بابا؟ وڏيري جي لوڪيشن ڏسڻ هلون ٿا بنگلي جي. هائو هلو يار، اڳ ۾ اسان جي ٽيم اڳ ۾ ئي هلي وئي آ، هاڻي اسان انهن جي پويان پويان هلون ٿا. هلي ڏسون ٿا پيا وڌيڪ وري ڇا سسٽم آهي ڇا ناهي. اسان جو هي نور صاحب به هيڏو اچي ويو آ، عرف اسان جي جل پري عرف سلميٰ باجي. ڪڏهن ڪڏهن شلپا شيٽي ٿي ويندي آ، ڪڏهن ڇا. نالو ڇا اٿس يار؟ اهو ڪندا آهيو نه وري. ها شريفا، هل سائين ماسي شريفا، ماسي ته ماسي شريفا، صحيح صحيح، اوڪي. اي واهه، اڄ اسان ماسٽر به اسان سان گڏ اٿو. ماسٽر سائين وارا سڀ اسان سان گڏ آهن. هاڻي وڃون ٿا، ڏسون ٿا ڇا سسٽم ٿيندو ڇا نه ٿيندو يار. هل جي لاء ته وڃون ٿا ميان شاداب جي بنگلي تي. واهه ابا، ڪاڏي تياري آ؟ ابا، ميان سائين شاداب احمد جي اوطاق تي ڀاء غلام فريد چانهه جي اسان کي دعوت ڪئي آ. اڇا، اوڏي پيا وڃون. ماشاءالله ماشاءالله. اسان جيڪو ها بابا، ها نه بابا، چريا ٿيا هيا جيئن يار. هي ننڍا ٻار ڏسو ٿا ڪيئن بيزي يار، معنيٰ هي چون ٿا فلم بردا الائي ڇا، پر حالي ڪا فلم ڪا نه برداشت. ڏسون ٿا وڌيڪ حالي وڃون ٿا. جيڪڏهن ڪو اهڙو سين وين هيو ته معنيٰ ڪڍي اينداسين انشاء الله، جيڪر نه هيو ته پوء هاڻي الله خير ڪري. وڌيڪ ڏسون ٿا ڪهڙو سسٽم ٿئي ٿو ڪهڙو نٿو ٿئي. اسان محمد علي ڀاء به اسان سان گڏ آ. ها ها، هاڻي بلڪل ٿوري. ها سائين، هاڻي آواز ته صحيح آ نه هاڻي؟ ها سائين، هاڻي دوائيون 400-500 جي دوائيون اچن نه. اسان بابا هن کي اسان علاج ڪرايو آ ڪل کان وٺي، اسان جيڪا پريشان هون اسان بابا. ها، هي اسان جو هي نه مين ماڻهو هي آ اسان جو بابا. ها، صوبيدار رول کڻي ويو اسان. هي جيڪو ميڪ اپ جو جيڪو سامان رول هنن بس مان کي ڏئي ڇڏيو. بابا بابا، هي اسان جو جيڪو سيٽ تي جيڪو سڄو ميڪ اپ، سڄو اهو تياري جيڪو لوڪيشن جو هي هو اسان جو سڄو هي ڪندو آهي بابا. Make up man, camera man, camera man, هر شي سيٽنگ ان کي لوڪيشن سان تيار، فائٽ ماسٽر، هر شي سڀ ڪجهه ماشاءالله. يار هڪ ته تعريف هي آيو ته ڀيڻا اسان ايڏو ماشاءالله قداور ڇوڪرا ان ۾ لڳي پئي ته پوء ته معنيٰ هڪ ئي ڌڪ معنيٰ لڳي نه يار. هي بنگلي جو لوڪيشن آ، ٻاهرون وي آء پي آ، سڪون ٿا يار. ڪشي بنگلو ۽ تيار به. ها، وري بروزگاري ڳالهه وئي تو. وا ڪشي بنگلو، وا ڪشي آهي. ها وا، اسان جا سڀ آهن، اسان جي ٽيم سڄي اندر ڊائريڪٽ. اسان جو حاضر بابا چون ٿا پيا، اسان ڪيمرا مين صديق صاحب به هلي ٿو. وڌيڪ توهان کي يار اهو ان جو به ديدارڙو ڪرائيندا اچون. ڏسون ٿا وڌيڪ اندر به ڏيکاريان ٿو. هي سڄو مطلب ڪي سڄو لوڪيشن اهڙي وي آء پي آ، وي آء پي، باقاعده وي آء پي آ. ۽ هي جيڪو آ اندر مطلب ڪي گيٽ آ، گيٽ جي اندر ئي اندر ويندو پوء معنيٰ اوڪي ٿي ويندو. هي ۽ هي يار ڪڪڙ وڪڙ آهن، ڪڪڙيون هي هو اٺ سٺ، هر ڪم هتي به پڪو ٽڪو رکيو ويو آهي ماشاءالله. سيٽ به وي آء پي آ، لوڪيشن به وي آء پي آ. هيڏو وري ويهڻ جو سسٽم آ تا، هيڏو مطلب ڪي سڄو خالي ميدان آ، هيڏو معنيٰ خالي ميدان آ سڄو. ٺيڪ آ، هتي ڪڪڙ ڦري ٿي نه، ڪاڏي وڃو، ڪڪڙيون جاتي ڪاٿي آهن. هاڻي جيڪو اسان جي ٽيم جيڪي آ سڄي اندر هلي وئي آ، مان به هاڻي هنن جي ڪڍ ئي ڪڍ وڃان ٿو پيو، ڪڍ ئي ڪڍ وڃان ٿو پيو. ڏسون ٿا يار. واه واه، ماشاءالله ماشاءالله يار، لوڪيشن اهڙي وي آء پي آ نه، حد کو زياده آهي ماشاءالله. هي ڏسو سائين، هي اهڙي اهڙي لوڪيشن آ جيڪي آهي نه، هتي معنيٰ ڊراهي ويٺا آهن يار، ڪاڏي وڃون. واٽس ايپ ڪرون ٿا، وري اندر هلون، ڏسون ٿا، توهان کي به ڏيکاريون ٿا. ها ته هاڻي جيڪو آ سو گيٽ کوليون ٿا، سڀ اندر ويهي رهيا آهن. ڏسو ٿا، سڀ اندر ويهي رهيا آهن سڀ ڀئي. هاڻي جيڪو آ سو اندر اچي ويا آهن يار. ماشاءالله لوڪيشن ڀلي آ، بهترين آ. هي ڏسو سڄا هي ميان صاحب جا جيڪي آهن سڄا هو ويٺا آهن. پيا آهن يار هتي فوٽو وغيره پيا آهن. هي سائين جا. سڀني جو مطلب ڪي معنيٰ اهڙو وي آء پي آهي لوڪيشن زياده. هي اسان علي حسن صاحب ويٺو آهي، علي حسن صاحب اسان ڪيمرا مين صديق احمد صاحب. صديق احمد صاحب اڄ ميان وٽ آيا هو. ها يار پوء اسان به چپلا ٻاهر لايا آهيون، اسان به پائي اچون. هل ٿا وري هي ٻي لوڪيشن تي اچي ويا آهيون. هي معنيٰ اندر اڃا به معنيٰ اندر اڃا به معنيٰ هتي جيڪي معنيٰ ڪمري جي اندر ئي آهي. هاڻو اهڙا نه پر هتي وٺون ها نه. ها ڀاء لوڪيشن يار هي اسان لوڪيشن تي هتي ئي آ. اسان ڪلهه چلو ڍيرن تي اهو ڪري آياسين سينا سردار هيڏو وڏو سردار ماڻهو چوندا هيڏو وڏو سردار چئين هي هتي لوڪيشن هي هو ڇو يار لوڪيشن سائين هتي ماشاء الله هتي هڪ نمبر لوڪيشن سائين بلڪل ماشاء الله فرسٽ ڪلاس لوڪيشن آ انشاء الله اسان ٻيهر وري اهو ڪنداسين هتي سين سائين ٺيڪ انشاء الله. اسان جي هن روپا کي ڇا چوندو؟ روپا سائين روپا اسان جي ڇا چوندي؟ سلميٰ آهي، روپا آهي، ڪهڙا ڪهڙا نالا کڻندؤ. اسان جي ايف ڊي صاحب اسان ماشاء الله پريس مين آ بهترين آ ماشاء الله ڪندا آهيو. يار هيڏي جيڪو آ نه لوڪيشن اهڙي وي آء پي آ يار هي ڏس ته سهي نه هي بيڊ وغيره وٺ وٺ ڇوڪرا ڇا آهي ڇو دروازو بند ڪري ويو يار ڪر يار ڪر ڏي چل مان ساهه ڪڍي ٿو يار هتي هي ڇا آهي باٿ روم آ؟ ها هي واش روم ٺهيل استعمال انا ٺهي اچها هو پريون هي بورچي خانو آ. صحيح. هاڻي اڳ ۾ هيڏي هيو. اچها هيڏي يار بورچي خانو آ سسٽم سڄو. نه بورچي خانو پريون آ، هي اڳ ۾ بورچي خانو هيو ڪينسل ڪري ڇڏيو. اچها هي مطلب ڪي اڳ ۾ هيو نه پر هاڻي نه آهي ائين نه. ٺيڪ ٺيڪ. پهلو هي يار هنڌ مان يار واهه سسٽم آهي هي يار صوفا بوفا پيا آهن وٺ وٺ لڳا پيا هي اسان مکڻ جا آفيسر هي ڏسو وٺ سڏ ويٺا يار هي اسان جو علي حسن صاحب ماشاءالله ڏاڍو خوش ٿي ويو يار پڇا ڪيون ڇا جي خوشي آهي ڇا آهي. اوهان توهان کي ڇا جي خوشي لڳي پئي آ ماشاءالله. هي لوڪيشن جي خوشي آ سائين هي لوڪيشن جي ماکي اندر ۾ باهيون ويٺا آهن بابا ڪل مان هن کي چيم هن کي بابا اتي هلون ٿا. اڇا. اتي وري هتي ڪيون ٿا پهريون چئي هتي ئي ڪيون ٿا وري سڀ هتي هتي پوء به چئي بس پوء هيڏي مان ها هيڏي ته هل پوء به هتون نڪر سائين پوء به اتي پا پوء ڇا لوڪيشن هئي. هن کان علاوه غريبن جو گهر پريو هو اتان کان صفا. ها هتي هن هڪڙي ۾ معنيٰ گهڻا ئي هتي سين ٿي سگهن ٿا سائين. هتي معنيٰ ڏاڍو ڪارنامو ٿي آفيس اسپتال سڀ ڪجهه معنيٰ اهو سڀ ڪجهه هتي معنيٰ گهر ٽائيپ مان هر شيء جيڪو آهي اهو سڀ ڪجهه ٿي سگهي ٿو ها. هلو هلو يار لوڪيشن وغيره ڏسي اچون ٻي به ڪافي اهڙا معنيٰ لوڪيشنس آهن يار هاڻي وڌيڪ ڏسون ٿا ڇا سسٽم آهي اڃا لوڪيشن گهٽل آهي هي ته معنيٰ اندريون سسٽم هيو نه اڃا ٻاهرون سسٽم الڳ آهي آهي يار هاڻي ماشاءالله سان آزان بند ٿي وئي ٺيڪ آهي ڪلمو وغيره پڙهيوسين يار هيڏي وارو سسٽم جيڪو آهي نه هيڏو وارو به الڳ ئي آهي ٺيڪ آهي نه هتي معنيٰ الائي ڇا ٺهي پيو وري هتي نه ٺهيو آهي الائي ڇا باقي هيڏو وارو جيڪو آهي سوئمنگ پول آهي يار هي معنيٰ پوشن جيڪو الائي ڇا جو هيو باقي هي جيڪو هيو معنيٰ سوئمنگ پول جو ڪرن پيا يار ماشاءالله تمام گهرو آهي يار ڏسي سگهو ٿا توهان به تمام گهرو آهي ۽ وڌيڪ ڏسندا هئاسين يار الله خير ڪري وڌيڪ سسٽم ٿيندو هاڻي ته معنيٰ چانهه جا چسڪا ڏاڍا لڳندا بابا اسان چانهه جا وڌيڪ خبر پئجي ويندي ته اسان ميان صاحب به ويٺا آهن ميان هينئر سڀ ويٺا آهن بابا وڌيڪ هاڻي وري ساڳيو ئي اندر آيا آهيون يار مڙئي ڪجهه ويهون وٺ سٺ ڪرون يار ٻيو ڪو ڪم ڏسون ڇا ٿئي ٿو ڇا نٿو ٿئي هيڏو هوڏو مڙئي سسٽم ڪنداسين باقي يار هتون وارو لوڪيشن جيڪو آهي نه وي آء پي آهي بهترين آهي حد کان زياده هي ميان سائين وارن جا هونئن ٿا فوٽوز آهن هي پنهنجو هن جا. فارم وغيره جو پنهنجو هو ڪيو اٿئون شڪار وغيره مطلب ڪي جيڪي جيڪي هٿ ۾ اهي سڄا مطلب هتي آهن ئي آهن فوٽوز جيڪي جيڪي شڪار ڪيا اٿئون ڪجهه به مطلب ڪهڙا ڪهڙا چڱا آهن فوٽو چڱا نارا فوٽو ٻيو ڪجهه اهي مطلب سڀ هتي ئي آهن سڀ هتي ئي اسان جي جيڪي ميڊم سلميٰ آهي اها چانهه ڪرڻ جي لاء تيار لڳي پئي آهي ڀائي وڃي ٿي پئي چانهه ٺاهڻ. توهان کي ڇا چوان پيو مطلب هي ته اسان جو پنهنجو گهر آهي مان جيڪا هتي 4 2 سال 3 سال هتي هيٺ سمهندو هوم هتي سمهندو هوم هي اي سي مٿو هلندي پئي گرمين ۾. ها سائين مان به هڪ دفعي رمضان ۾ آيو هوم هتي. هن کان ڳالهه چڙهي ويندي هئي ته وري هن اي سي تي سمهندا هئاسين. جيڪي يوز به نه ڪندا هئا. رمضان ۾ مان به آيو هوم سائين هتي رهيو هوم. رمضان سڄو مان هتي گذاريو هوم هن مان پڇا ڪر مان به هن جي گهر ۾. رمضان ۾ هتي مان آيو هيم ڪنهن ڏينهن رات هتي هوندو هوم ڏينهن مان اچي هتي ستو هيم سلميٰ سان اسان جو پاڻي ٿڌو گرم سلميٰ آهي اها جيڪي آهي اصل جيڪو نالو اٿس اهو نور محمد اٿس ماشاءالله پيارو نالو اٿس. هتي معنيٰ يار سسٽم اسان ڪري ويٺا آهيون آلريڊي هتي سمهيا هئاسين هتي هتي هيٺ ستا هئاسين هي ان ٽائيم ٽيبل وغيره نه هيا ڪجهه به نه هيو اهڙو مطلب ڪي هاڻي آيا آهن هي ٽيبل هي به هاڻي آيو آهي هي جيڪو ٽيبل آهي اهو به هاڻي ئي آيو آهي وڌيڪ هاڻي ڏسون ٿا يار ڇا سسٽم بيهي ٿو ڇا نٿو بيهي ڏسون ٿا. چلو يار بس هاڻي چانهه وانهه پيتوسي جيئن بس هاڻي وري فوٽو ٻوٽو ڏسندا سائين بس هاڻي تياري لڳي پئي آهي وري واپسي جي. الله خير ڪري. چانهه وانهه پيتو چانهه وانهه پي آيو ها چانهه وانهه پي آيو ها چانهه وانهه پي آيس لوڪيشن به ڏسي آيس ماشاءالله تمام بهترين لوڪيشن آهي ٽائيم رکون نه ها ٽائيم رکوس ته پوء وري هلنداسين وڃون ٿا پيا هاڻي ڊائريڪٽ گهر ڏسنداسين گهر ڏي وڃون وڌيڪ نه ته يا پھر اوطاق تي وينداسين ڏسون ٿا پيا ٺيڪ آ پوء انشاء الله ٻي ويڊيو ۾ ڪٺي آهيون حالي الوداعي.